مون فرير مي ان شاء الله نعاودوها، ان شاء الله نعاودوها مع لاروس ان شاء الله ان شاء الله. رانا زعفانين اليوم وان شاء الله نعوضوها مع الروس ان شاء الله تكاليفها ان شاء الله. I like both teams but the second half when Fellaini was in the match went better. The Belgium team was a little better in the entire game and Bon, la première moitié, c'était pas très bien, mais après la mi-temps, ça a bien été, c'était fantastique. Et une fois qu'on a, on a gagné, c'est ce qui compte, donc on est très content. Oui, la première partie, c'était assez tense, mais la deuxième, on a réussi à prendre le goal et on est tous très contents. Tout le monde est très content. هاد المقابله ما عندناش نخسروا فيها، خلاص نشوفوا الماتش الاخرين وان شاء الله يكون حاجه مليحه، نديروا حاجه مليحه ان شاء الله. قبل نعوضوا المقابله الجايه ان شاء الله. يو بورجيريا بورجيريا بس كله دون متوسط للمنتخب الجزائري ما قدمش مباراه مليحه، خلوها ان شاء الله الدوزيام ان شاء الله بالك على ربي فيها خير وخلاص ان شاء الله. اخويا داروا اللي عليهم، لعبوا بريمير ميتو ماركا ولاو للدفاع، يا با شونس بون شونس لي ماتش اللي جاي ان شاء الله. ان شاء الله نتمنى لهم لا فيكتوار ان شاء الله في لي ماتش الجاي ان شاء الله. اخويا بريمير ميتو لعبوا ماركينا بيناتي، جات اكسيون واحده ماركيناها بصح بار كونتر حليلوزي تيخرب بزاف الدفاع بزاف، راه يبدل خطره كادامور وخطره حليش خطره بالقلم. اليوم سبب خسارتنا هو حليش، دو بيت من جهته، جوتات هرب له في لاني ماركا له هذاك البون تاع جوتات، ودوزيام بيت خلاه بلاصته ماركاج فوت دو ماركاج ماركاو له بوت زوج كونتر اتاك. واش نقولوا، خلونا ان شاء الله دوزيام ماتش بالك ان شاء الله فيها خير وخلاص. المنتخب البلجيكي كان هو الفافوري تاع هذا الجروب وربح، كنا نتمناو نديروا نتيجه احسن من هذه على الاقل تعادل، ومازال عندنا الامل ننتظروا اليوم النتيجه تاع روسيا وكوريا، ومازال عندنا دو ماتش ان شاء الله ان شاء الله ولي فيها الخير ان شاء الله. يعطيك الصحه. كانت باينه في الديبي، لعبوا جاتهم اون اوكازيون ماركاو بيت سير بينالتي وبعد رجعوا للورا، كانت باينه باللي قاليزو يعاودوا ماركوا لنا دوزيام بيت وكنا نشوفوا فيها نورمال هكذا. رجعوا للورا بزاف بزاف سي ترو، ما درنا اوكي اتاك في الدوزيام ميتون بالك وحده ولا ميم با جوستومون ميم لي شونجمون طول باش بدل. ما عجبتناش بصح الله غالب احنا ما وثاني السوداني طول باش بدلوا. نورمالمون يبدلوا. مازال دو ماتش ورا اطرابو ان شاء الله باذن الله. فيها خير بيجي ما شاء الله. 1-2-3 فيفا لالجيري بون شونس بور لي ماتش اللي جاي ان شاء الله. خويا ربي سهل ان شاء الله ونديروا حاجه باهيه في الماتش الدوزيام والتروزيام وان شاء الله نتكاليفوا للدوزيام تور، وهذه هي البالون. ونشكروا ليكيب تاعنا داروا مجهود، ونشكروا السيبورتير، وان شاء الله رانا دايرين صوره مشرفه للجزائر لهنا في البرازيل، وربي سهل ان شاء الله نتكاليفوا للدوزيام تور ونشكركم. السلام عليكم. Tous
match, les 60 000 personnes qui étaient dans le stade ont tous communié pour une seule chose, pour la beauté du match et pour rien d'autre. Alors aujourd'hui, la Belgique l'a emporté et je suis vraiment ravi que ce soit le cas. Mais je tenais particulièrement à remercier tous nos collègues et tous nos amis algériens qui étaient là aujourd'hui. Parce que depuis 48 heures que je suis là, on n'a pas arrêté de faire la fête avec eux et c'était un super moment. Là, on va tous se rendre en ville là parce qu'on est un petit peu en dehors et on va continuer à fêter ça effectivement, oui. Bonne chance. Merci beaucoup à vous aussi. يا خويا المباراه الشوط الاول درنا مليح كنا بيان كنا حاكمين بيان بلوز او موان لا بالونس ومن بعد لا دوزيام ميتون مانيش عارف بالك لو شونجمون تاعهم الى كي دخل في اللايني سا شونجي كومبليتمون لو جو و بصحتهم تي فوا بصح حنايا المستقبل رانا ملاح حنا الناس كانوا يهضروا نخسروا ربعه الحمد لله ما خسرناش ربحنا ومن بعد هكذا بصح توجور يا خويا تحيه للجزائر والله راح نمشيو هذا السلام عليكم ابدا مباراه العالم شنو نقول لك يا اخي عطاونا ليسبوار شفناهم بريمير ميتون لعبوا مليح قبضوا الشاسيه ويشدوا شويه بالون في لا بوزيسيون بال ما كانوش بزاف بعاد علينا ابري دوزيام ميتون هذه لا فيزيونومي تاع الماتش كتحط تقول هكذا باللي حان ماركينا بيت راح اوتوماتيكمون ولا اللور ويبداو يديروا علينا لا بريسيون مي بالك شي با بالك لونترينور الى بتات با في لي بون شوا بالك ماناش مهم ليسونسيال هادي يربحونا كل لو ميرا غاني سو لو تيران ان شاء الله لي بروشان ماتش ان شاء الله نديروا فيها ريزولتا خير بوركوا با نربحوا لي دو ماتش تاعنا ولا اون فو فير لو ماكسيموم باش نتكاليفيو هذا ما كانوش نسحقوا وان تو تيلي فيفا لالجيري والي شباب زوج لو بلوز امبورطون سي كو سو ماتش ايتي كابيتال بور لي بلج ils étaient sous pression même si l'Algérie n'a pas fait un match sur le plan tactique idéal. On a manqué de fraîcheur en deuxième mi-temps. Ce qui est inexplicable, c'est que nous qui avons l'habitude de jouer en Afrique, dans des climats où il fait très chaud, on pensait que les Algériens allaient tenir au moins 90 minutes avec la même cadence. Ça, c'est un point. Il y a un autre élément qu'on a relevé, c'est que Soudani, à chaque fois qu'il avait la balle, il manquait de fraîcheur et de position. Et je pense que le match, le score est mérité parce que la Belgique reste quand même une grande nation avec des rigueurs, une rigueur tactique. Et l'Algérie aura peut-être la chance de se rattraper lors des deux prochains matchs. Mais nous avons quand même une bonne équipe pour laquelle nous espérons beaucoup, beaucoup de bonnes choses. Merci. D'aujourd'hui, bon, il ne faut pas être très, très pessimiste. L'Algérie, c'est seulement sa quatrième Coupe du Monde. Donc elle a bien joué hein, quand même, malgré le résultat et les deux buts concédés dans les dernières minutes. Ils nous ont fait quelques bonnes actions. On reste encore optimiste, il reste deux matchs. Surtout la Corée du Sud, on peut espérer largement les trois points. Après les trois points, je pense que la finale se jouera contre la Russie. Donc on reste toujours optimiste et allez l'Algérie, on y croit. On y croit, allez l'Algérie. One, two, three, vive l'Algérie. Salam alaikum. Mais il y a un espoir, frère. لكن والو مازال لا كوري مازال الروسي لا روسي رانا هنا خويا حنا هنا معاهم ما يخافوش كاع عندك علي روزيتش ينزم لا ديفونس راك تعرف لعب اليوم بزاف ديفونسيف بزاف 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 فهمت On ne change pas la baraka. Aujourd'hui, on a trop défendu. La Belgique a vu que l'Algérie, elle défend. En attaque, il n'y avait rien. C'est pour ça qu'ils ont opté pour des contre-attaques. الله غالب كما قال الواحد باقي لي دو ماتش هادو il faut voir avec ces deux matchs aujourd'hui c'est terminé on a perdu c'est pas la fin لجيري كي الدنيا لجيري كي الدنيا الدنيا تحب زياده اما مد لها زياده فوقها راه زياده لجيري مد لها زياده باش نكونوا فوقها فور والحمد لله يا ربي مازالوا لي ماتش فيفا لجيري خسرنا الماتش الاول مازالوا عندنا دو ماتش ان شاء الله سي با لا فان دي مونت زالوا عنا دو ماتش ان شاء الله نديروا ريزولتا باهي لعبنا مليح سافا بيان مي بربي ان شاء الله المره الجايه لازم نربحوا لي دو ماتش اللي راست ان شاء الله كاليفي ان شاء الله تبارك الله على اولاد الجزائر اللي لعبوا الكل انا من تونس وجيت نشجع في الجزائر وفيف لالجيري وفيف لا تونيزي انا يظهر لي لعبنا شويه ديفونسيف اليوم اون اوري بي جوي اون اتاك ان شاء الله لي دو بروشان ماتش اون شونجي دو تاكتيك اون غاني ان شاء الله ان شاء الله لي جوار داروا ماتش مليح ولكن نقدروا نقولوا الحظ ما ساعدناش في الزيادة ودوزيام ان شاء الله دوزيام ماتش ان شاء الله نديروا نتيجه ايجابيه ان شاء الله وفيفا لالجيري
لعب باللعب بحذر جديد، نطلبوا منه المقابلات القادمه ان شاء الله يلوح كلش للقدام، ما يلعبناش ديفونسيف، دائما ديفونسيف فهمتني، دائما ما يلعبش بحذر، عندنا لعابه مهاريين ومستوى الاول ويلعب بنا القدام ان شاء الله، ان شاء الله دوزيام ديو ماتش الاخير ان شاء الله ريكوبير اخويا مازال ديو ما شاء الله نربحوهم وصاي مالغري هذا خسرنا ان شاء الله لي دو ماتش يبقاو نربحوهم وفي فالاجيري خويا رانا مع ليكيب تاعنا كنت تربح ولا تخسر رانا معاها و سي تون جو بون جو اون ايكيب اون بال ايكيب افيك دو بون جوار ربي ما كتبش سي تو كانوا رابحين 1-0 ما في دوزيام ميطون جات هذوك البيت هذاك البرومي بيت فشلهم وكنا معاهم ان شاء الله هذو لي بروشان ماتش نربحوا وطلعوا الدوزيام تورو على الاهلي لا كتب ربي ان شاء الله لو بلو غرو ايتي في اون بروميير ميطون سكي مالو اون دوزيام ميطون لعبنا السيستيم ديفونسيف ومش في صالحنا دونك انا نقول فون با بيرد ليسبوار مازال ان شاء الله زوز مقابلات باذن الله يكونوا رجال نعديو دوزيام تور 1 2 3 في فالجيري تحيه الجيري ان شاء الله ربحوا ان شاء الله الانسان ما يقلقش من الامر هذا حنا جينا هنا اليوم باش نمثلوا هذا البلاد العربي هذا البلد العربي الوحيد وان شاء الله يتكاليفا اليوم الله غالب شويه في دوزيام ميطون ما قدرناش معليش كونديسيون فيزيك شويه ناقصه بصح بربي ان شاء الله نوعدوكم نتاهلوا ان شاء الله دوزيام تور ان شاء الله ان شاء الله نرجع الخساره هذه للمدرب ما عرفش يجيري دوزيام ميطون يفالي يدخل دي جوار كيلعبوا البالو يدخل البالو دخل رجع الضغط بزاف على لا ديفونس كانوا دي زيرو نورمالمون يدخل جابو ولا يدخل جابو يحكم البالو لازم لا تحكم ابراهيمي ولا جابو يحكموا البالو يلعب البالو هو لونترينور نرجع الخساره للمدرب ان شاء الله مع لا روسي انا عندي غير حاجه في الرياضه سمعت خويا انا نتبع الرياضه سمعت اخويا انا اجي نهضر معاك انا نتبع الرياضه انا ما تقوليش مدرب كبير ما كانش انا ندخل فيه مدرب دخل لي جابو دخل لي حسن دخل لي انا بالحرام لا عداو برك انا تمسخير راجل الراجل الناس هز رجليها تقول مش قاعد يدير برك انا تمسخير هز رجليك حط رجليك في الارض وكون راجل برك انا تعمو مدرب وانا كي والله مدرب جامي درنا في حياتنا لاعبين حاطين رجليهم سبحان الله كونوا رجال يا الله محمد لا على بالك انا قطعت نص العالم نص العالم درتو معاه من جهه انا نبات برا ندير كلش جاي يفلقني انا ولا يفلقني انا دير الله ما تقوليش ما كاينش من انا بسم الله الرحمن الرحيم حبيت نقول لكم حاجه بلجيكا راهو فريق كبير وكل لاعبين محترفين وحنا عندنا مشكل عندنا صانع الالعاب ما كانش ولاكس ما كانش عندنا دفاع ناقص وعندنا صانع الالعاب ابراهيمي نورمالمون ابراهيمي يكون في الميدان والله غالب هذه هي ونتفاعلوا خير ان شاء الله Le match c'était formidable. Bon, on n'a pas gagné, c'est sûr, mais on a rêvé. Donc, Inch'Allah, prochain match contre la Corée, 1-2-3, on va gagner. Merci beaucoup, l'Algérie. Merci. Mahdi, où est-ce que tu Mahdi, Mustafa, Hadaya, tu as 4-0, tu as Marrakech, tu as Marrakech, tu as Marrakech, tu as Marrakech, tu as Marrakech. Salam alaikum, alors on a suivi un bon match. L'Algérie nous a fait plaisir pendant une mi-temps. Ils ont tenu, c'était trop dur contre une équipe aussi forte. Ah, Mourabi. Mourabi. تحيه الجزائر ان شاء الله يفون باسي سو تور ان شاء الله علي ا بيانتو مغربي لي فيني سوبورتي ليكيب ناسيونال تاعنا مو جو فين دو فرانس اوسي جو سوبورت الجيري اون اسيستي ان بون ماتش il faut arrêter de dire que tactiquement on n'est pas bon ou là quoi que ce soit on a fait un bon match tactiquement on est moins bon que la Belgique c'est un jeu à l'européenne on connaît pas ça il reste deux matchs inchallah on va se qualifier mais ils ont fait une bonne prestation Faut arrêter de dire que ça va pas, que tactiquement ça va pas, que les joueurs ça. Faut arrêter. Il faut les encourager. Inch'Allah, on va passer. Moi, je vois Sagui, on a bien joué la semaine, la contre nature. Ils auraient dû jouer leur jeu à l'algérienne, à la brésilienne. Quand on mène 1-0, on se doit de jouer. On n'a qu'une chance historique de jouer à la Coupe du Monde. On se doit quand même de se libérer, de se lâcher et d'avoir quand même une prestation digne de ce nom. On avait beaucoup d'espoir. C'est pas fini, mais ça va être compliqué alors qu'on aurait pu nous faciliter la vie, les choses pour la suite des événements. Mais bon, Inch'Allah, on va essayer de remonter les choses. On va être derrière eux, mais il faut jouer l'attaque, il faut jouer à l'algérienne et pas à la russe. Il faut jouer à l'algérienne. Lâchez-vous les Algériens. Ouais, on a mal commencé, mais on a su surprendre à temps. Et voilà, une belle première victoire pour nous mettre en confiance. Mais un très bel adversaire. Bravo l'Algérie, bravo pour votre match. On vous souhaite, souhaite bonne continuation dans la coupe. Voilà. Bravo. Yay! Yeah. I'm so happy we won. We were the better team, of course. Is it France? Ah, yeah. C'est du côté de France. On a gagné! Yeah! Mais l'Algérie a bien joué.
L'Algérie a quand même bien joué. Oui, l'Algérie a bien joué, mais on était meilleurs, beaucoup, mais beaucoup plus meilleurs. Bah, je crois qu'au premier mi-temps, on a joué très tranquillement pour pouvoir vous écraser après. Non, c'est pas gentil, mais non. Vous avez bien joué, mais c'était nous les meilleurs, les plus forts. Donc, c'est amusant. Non, le premier mi-temps, c'était difficile pour les Belges, mais le deuxième, ça ira mieux. Avec Fellaini et Mertens, c'était beaucoup mieux. C'est très bien qu'on a gagné le match. Je pense qu'on va arriver jusqu'au final contre le Brésil. Et l'Algérie sera deuxième dans notre groupe, je pense. Si au Brésil, pour voir les Verts gagner, c'est vrai qu'on ne remet pas en cause la FIFA et le classement de la Belgique. Nous, on a un peu hésité, mais certainement, on sera là contre la Russie et contre la Corée du Sud. Nous jouerons mieux que ça. Nous avons respecté la Belgique, Idi Nazar et le Mekapis. Une grande équipe, n'importe quel prépare. Mais c'est la question du défaut, il y a un défaut. نعبوا البلاد خويا عندنا فرقه عندنا دي شوار خويا كاسو تكنيك خويا وبركنا من البيستون دخل هذا وخرج هذا خويا ربحوا حنا نربحوا وحابين نربحوا ان شاء الله خويا حابين تكالفوا لا فينال خويا ماشي دوزيام تور انا حاب لا فينال على خويا لان الناس هادو خير منا خويا لي باج ولا لي بريزيليا عندنا طعام عندنا كلشي فاش خير منا واحد ما خير منا كاين ربي باك لي خير منا خويا حنا نربحوا خويا انا بلادي انا تتكت خويا مشيت بارتو نتبع لاكيب ناسيونال مشى لمصر ام زرمان لافريك دي سود لونغولا مشيت بارتو خويا على الدنيا كيما هكذا خويا انا بلادي دي الله اقسم بالله بلادي والبلاد خويا ماتوا عليها شهداء على نموتوا عليها قبل خويا واتو تريفي فراجيري ودعي الجزائر ربحوا الجزائر